مولا موسیٰ کاظم علیہ السلام نے ایک مومن ملن آیا تو مولا فرمیدن اج میں تین دعا اپنی مرضی نال دین لگا آدھے مولا اس تو وڈی کیڑی گل دعا سنے آئے کڑیاں لے ہاتھ چاہ کے فرمان لگے شاءاللہ کدی مسلمانہ دی قید نصیب نہ ہو ہائے کر کے رونا لے ہو موسیٰ کہے مولا ایڈی اوکی قید ہے فرمیدن ذرا قریب آ میری کانڈ تو کمیز ہٹا صبح بھی مار دے آن ظہر نال بھی مار دے آن شام نال بھی مار دے آن ہاتھ نپنا لا کوئی نہ ہاتھ نپنا لا کوئی نہ صبح مار دے آن شام نو مار دے آن اوہ میں صدقے ہو جاما دروگے آکھیا ادھی رات لے اٹھ دائے رب جانے دیاں کوئی وطن تے ڈھیر ساریاں دھیاں دے نا چاہ کے روندہ ہے پر اسے لے ڈھیر روندہ ہے جدو آدھے نا فاطمہ جنہاں دے ویڑے بیٹی ہے جنہاں نو قدر ہے دھیاں دی شام نو انتظار ہوندی کہ نہیں میں ویکھے دھیاں اللہ پیو بار نہیں رکدا دوست آکھن یار تھوڑی دیر رک جا دے نہیں یار میری دھی انتظار ہے تے جس دیاں وطن تے 17 دھیاں آئے کر کے رونا لیا 17 دھیاں قسمت اس ویڑے دی صبح بھی مار دن تے شام نو ایک دن اتنا مارے آنے منہ چو رات جاری ہو گئی آئے کر کے رونا لیا اتنا مادر ہو گیا کہ کوئی اس قیدی دے منہ پانی نہ پاوے حکومت چاند دیئے زندان دے اندر ہی اس دی شہادت ہو جاوے سپاہی ٹور گئے ایک بڑھڑا جیا قیدی اس آکے مولا دا سر چایا سر تو پاگ لائی مولا دا خون صاف کیتا سرحان اللہ کیا دا کیڑا شریف قیدی ہے زندان دیاں دیواراں پتھر بھی تیرے نال تسبیح پڑھ دن اے کیوں آ دن تین صبح بھی ماری ہے تے شام نو بھی اتنا ماریا نہیں تیرے منہ چو خون نہیں پہ رکدا میں پوچھ سکتا تیرا جرم کیے ٹھڈا سا برکا دے جرمیں مادنا زہرا ہے میرا جرمیں میرے نانے دا نام مصطفیٰ ہے آباد رہو ہائے کر کے رونا ساڑھا جرمیں اسی ذات دے سیدہ رنگ رنگ دا ظلم کر دیان میرے بھائیو تھوڑی دیر بعد جنازہ برآمد ہو سی ضرور موڑھا دیوے آئے ضرور جوانو ود کے چوے آئے چونکہ اس غریب دے چاون اللہ کوئی نہ بغداد دی ایک عورت نے بلایا نے آؤ دساں قید نقصان کتنا کیتا ہے ظاہری طور تے آدن زندان اجتہ خانے سے قیدی ہے اس قیدی تے کوئی الزام لا دے اگر تو اپنے مقصد کامیاب نو میں شور مچا دے دربار گواہی دے تے نقد نام دسائیں شیعہ سنیو اے عورت گئی ہے چند پوڑیاں تلے تے خانہ جتے قید تیرا مولا صد مار کیا دی سندی بن شاہک اتھے قیدی تا ہے ہی نہیں بسم اللہ قیدی تا ہے ہی نہیں آدھا قیدی زندان اچھے اے عورت آدھی نہیں زندان ہے تو صرف ایک چادر پہیے آدھے اسے چادر دے ہیٹ دزا دا بابا نماز پہ پڑھ دا اسے زندان دیا صلاح نب کے پہ یادی قیدی سلام تیرے امام نے زمین تو سر بلند کیتا ہے نور امامت چمک ماری ہے اس عورت دے ذہن دے میں کدی خوش آمد نہیں کی تھی لوڑ ہی نہیں جوانوں اس جملے وچ بڑا وڈا مسائب ہے شیعہ سنی بھائیو نال لے جانا اس عورت دے ذہن دا فطور سمجھی ہے امام دیاں اکھا نہیں کوئی بدل انسامن دے تے تڑپ کے فرمیندن میرے تے الزام نہ لامی میریاں وطن تے 17 دھی ہے مرحبا ہو گئی مجلس میرے حصے دی بڑی منظور مجلس ہے جدا کہنا میریاں 17 دھی ہیں پچھے ہٹ کے آدھی انعام دا لالچ ہے سونے لگ جو جوان ہائے کر کے رون دے جدا کہنا انعام دا لالچ ہے سید آدھے آکھے تا جنت لکھ دے وہاں سادات و مومنین جنت نام ہے منہ تے پیٹ کے آدھی ہے جنت دیوان اللہ تو کوئی رضا دا بابا ہے فرمیندن میں نے سنجان میں رضا دا بابا قید کھا گئی ہے سارا اس سے روایت دی ایک دوسری روایت ہے جو بھی تاریخ جوانو اسے عورت دی ہارون آدھے کہ میں انتظار چرے عورت شور مچاوے تو میں جاواں زلیخہ بھی الزام لامن آئی حضرت یوسف علیہ نبینا علیہ السلام تے الزام لایا قید بھی کرایا آل رسول دے اپنے نبی دے خاندان دے افراد ویکھو ہارون آدھے جدہ کوئی آواز نہیں ہے تو میں گیا میں کہ میں آپ ویکھاں آدھے جدو میں گیا تو میں ویکھے اندر قیدی نماز پہ پڑھتا ہے باہر عورت نماز پہ ہائے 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 اوہ میں صدقے ہو جاوا
عورت نو بلا کے آدھا تین کیڑے کام بھیجے آتے تو نماز بھی پڑھ دیوں سا کہ کوئی قیدی شریف ہی اتنا اس دے منہ چو تسبیح سنیے لا الہ الا اللہ دیتے لا الہ الا اللہ اثر کر گیا ہے اور مار دیتی گئی عورت اوہ میں صدق ہو جاما وین سناویے جی آؤ پہلا وین کریے انہا اعلان کرایا ہے قیدی آدھا ہے ساڑھا خون جنگل دے درندیاں تے حرام ہے اسی دلیل منگ دیا 17 شیر منگائے گئے امام نو زندان جو کٹے ہیں امام فرمائے نالے رسول دا تماشا نہ بڑھاؤ آدھن توڑے دعوے دی دلیل منگ دے حکمران شیعہ سنیاں امام طور پہ حتی چت کڑیاں پیرنچ بیڑیاں گل لئی توک جی میں در کھلے تے شیران دی نظر امام تے پئیے اوہ میں صدقے شیر اپنی اپنی آواز بلند آوازاں دشمن خوش ہو نہ کہ حملہ کرنا چاندن قیدی تے آدھ میدان تیرا امام زمین تے آ کے بہ گئے آئے کر کے رونا لیو انہاں نے سپاہیاں نے پجریاں دے در کھولیں شیر باہر دوڑیں شیر امام والے پاسے بج دے آندیں موسیٰ قاظم والے پاسے مٹیاں پٹ دے آندیں کوئی جو گل یاد آئیے تیرے امام نے جیب چو ایک رومال کڑھے ہے سمجھ آگئی اسی عزاداروں نے امام رومال منہ تے رکھے ہے یا بج دے ہوئے شیران دے متھے زمین چل لگے سیدہ دے ارمان رضا ہویا بڑی منظوری علی مجلس ہے بڑے قدردان عزادار تشریف فرماؤ سیدہ دے ارمان اج میرے بچڑے ہوئینا آئے کر کے رونا لے امام آدن جلدی آؤ میں تا موت ودا گلینا ایک شیر تڑپ کے آدھے رضا دا بابا کتوا مہینہ ہے تیرے دیدار کان رول گیا سیدہ دے رول دے رہے ہو آج نیڑے نے پیان دے تڑپ کے آدھن منت لا پہلے رومال ہٹا ہو سکتا ہے اس رومال نو تیریاں دھیاں دے ہاتھ لگے ہوئیں اے کوئی ہائے کر کے رونا لاؤ سارے آنکھوں ہائیو زہرا دیاں دھیاں سبحان اللہ سبحان بڑی روحانیت بڑی مقبولیت باب الحوائی دا جنازہ آنا ہے ہائیو زہرا دیاں دھیاں ہائیو شام غریباں میں صدق ہو جاواں جویں حاجی کعبے دا طواف کردا ہے کوئی شیر ہے جیڑا امام دے ہاتھ چمدا ہے کوئی وین کر کے آدھا ہے آنکھیں تا پوچھ کوئی کاملا سید ایک شیر دے کامنے چی ہو جائے گل کیتی ہے شیر روندہ روندہ زمین تے جھڑی ہے نالا لے شیر آدھن کوئی اوکھا کم تا ساڑھے ذمہ لا رو کے آدھا ہے کم اوکھا نہیں موسیٰ قاظم دے غربت کھا گئی ہے رضا دے بابے فرمایا ہے میں دعا منگسان قریب تو اڈیاں قیداں چھٹ سین جڑے ویلے قیداں چھٹ جاوین بغداد نہ رویا اے قوم دیاں پہاڑیاں چ لگے جویا کوئی موسمہ سے میری ایک رلی ہوئی دھی دا محمل میری دھی دے محمل اٹھ جا کے کھیائے قید بابا سلام رول گئی اولاد تیرے امام دی جی لکھ میری آنکھاں جوان ہے وہ دھیا اے اس دھی دی وسیعت ہے جڑی وطن تے کاغذ قلم دوا چاویا عید آلیاں راتج لکھ دیا خات لکھیا کم دے شہزادے قید بابے دے نامے لکھ دی کے آدھیاں سکھ دیا نہیں ملاقات کیتے پتران دے ڈھیر سلام میں اگلی سطر لکھے آسان سنیا ہے تنگ کوٹھڑی ہے نیوے کر سنگ دے آرام بی بی لکھ دیا اے تو سا وطن تے ولسو یا قید چ بابا لنگ ویسی عمر تمام شیعہ سنی جوانا تریوی رجب نو زہر ملی
منگ دعا شالا ان زہار نہ ملے جیندے کول تڑپن کان جا نہ ہوئے اے جوان جنہ روینا بزرگ ماتم نہ کرنا میں کدی روایت نہ پڑھا یاد رکھیا ہے زہر ملی ہے مگر شہادت زہر نال نہیں ہوئے بار بار ہارون سپاہیاں نوادائے پتہ کرو جان نکلیے یا کوئی نہ حساس کے آدھے آئین تڑپدا پیا ہے پر سا باقی ہے اے ظالم آدھے میں انتظار نہیں کر سکتا میں شکار تے جانا ہے میرے نال زندان جا کتنا ماتم ہونا ہے میں نہیں جاندہ حل گیا بغداد جداں رضا دے بابے نوے نہ کڑھیا منہ دے بھار زمین تے لٹایا پہلے ہتھاں وچ لوہے دیا میخا ماتم کرنا لیا زہرا دے وال کھل گئے بین کر کے آدھے آئی رضا بلاؤ سر تے ماتم دا پرسا آخر میخ مولا دے سر چ لگی ہے ہکو آواز بلندو یا انا للہ او شیعہ امام ٹر گئے قاتل حسدہ ہاتھ حساس کے ادا ہائے پنجے رجب نو وقت صبح دے ہے بغداد چہوکا ہائے اٹھیا کیڑی گال دا ہس کے آدھے آئین کوئی قیدے مرگ وچ قیداں دے جندہ وارث کوئی نہیں ریا سیدان دی نگری ماتم نال استقبال کریا ہے تساں سارے رل کے جنازہ چاہیا ہے بغداد چلان کر کے آدھے انسان لوڑے چون مزدوران دے آئے اندہ وارث کوئی نہیں ریا رب جانے کہہ دیا جنازے نال وین کر کے رو رو کے آکھو ہائے مسافر ہائے پردیسی ہائے اللہ راسے مانگ دعا آج دھیاں ہونی ہاں میرا مولا تیری ملاقات کوئی نہیں آیا آویک بندے دھیاں لے کے آئے ماتم کرنا لے جواناؤ بغداد دے حاکم عید کتے آئے وچ شہر دے جشان نہ منا کے ہاس کے آدھا کوئی قیدے مر گئے